السلام عليكم ورحمة الله وبركاته. أزول في لون tout le monde. رانا عاودوا لينا pour une dernière vidéo. بون خوتي توجور قلت لكم مازال راهي الدعوة. راكم شفتوا اليوم ليميسيون دو 17. أنا ما شفتهاش والله ماني نشوفها. أنا tous vos alertes je vais aller voir. Je ne regarde pas. المهم حبيت نتكلم على الدبلوم تاع ماجر. ناس يقول لك est-ce que tu penses vraiment qu'il a des diplômes? C'est quoi cette mascarade? خوتي جو سي ميم با مانيش عارف علاش ماجر جاب هادوك لي فوتوكوبي وراقي تاعو هادوك اللي ما عندهم حتى قيمة ولا لا في التدريب ولا بالنسبة للموضوع ولا بالنسبة للدفاع على نفسه. ربح ماجر n'a pas de diplôme d'entraîneur. ربح ماجر n'a pas de brevet d'entraîneur. ما راناش نقولوا هكا باش نقلوا الاحترام على السيد هذا ولا باش نقلوا ولا ما نعترفوش بلا كارير تاعو. وهذه الناس راهم يجيو يديروا لي دي كومونتير يقول لي ماجور نتا تهضر عليه. خصنا نعلموا نفرقوا خوتي بين ان كارير دو فوتبولر و ان كارير دونترينور. c'est pas parce que Major a fait une bonne carrière qui dit tout vrai. C'est pas parce que Major il a fait une carrière honnête que c'est un bon entraîneur. C'est pas parce que Major te dit qu'il a des diplômes de Clairefontaine, major de promo, ou Goutha. Il y a une vidéo qui date de presque une année, allez la voir. Je vous ai parlé du diplôme d'entraîneur à Clairefontaine. Avoir faire un stage chez Clairefontaine ou passer son brevet d'entraîneur شي مختلف. اللي راه تطلب منك لافاف ديره باش تدير كافأ ديرها لك كليرفونتين. سي كافأ سي بلوزيور ستاج با كليرفونتين سي باري. ماتنون كاين قضية تاع بريستيج. كاين ناس اللي يخلصوا مش عارف انايا 50,000 اورو باش يروحو يفوتو تاع كليرفونتين. Et la fédération, elle l'organise gratuitement. فيما يخص ما أراه ربع مجال هذوك الوثائق هذوك الفوتوكوبي هذوك تاع الجروني فيد جروني. درنا فيد جروني وفي الحقيقة تقال خوتي سواء نكونوا نستعملوا مفردات قوية ماشي بالإهانة ولكن باش نبين لكم سي بوتي سي غانغار اي سافو ريان. دخل قال لك انا ما ندخلش في اللعب تاعهم جي ريبوندري با. واليوم يقول لك بور لا بريمير فوا ما غاديش نكون متواضع. عمرك ما كنت متواضع ربح ماجر. عمرك ما كنت متواضع لا في الفريق الوطني ولا خارج الفريق الوطني ولا السنوات اللي رانا نتبعوك فيها. الجيري تلعب لا كوب دو موند تقول كنتو سوبورتر تاع vous étiez supporter تاع لا بلجيك vous étiez supporter تاع la Corée et vous étiez supporter تاع la Russie. face à l'Allemagne après un 2 match héroïque كلشي بالكم نورمال. تحسب موالفين تلعبوا الألمان صباح وعشية. Nichir n'a même pas joué contre l'Allemagne. Il te parle de oui وكادرنا رانا تبعنا رانا نتبعكم depuis 2 ans. ورانا داخلين في العام الثالث. يعني ربح ماجر عمرك ما كنت متواضع. فيما يخص هذوك لي زاتيستاسيون تاع لافاف عندهم حتى قيمة لا في التدريب. ماشي حتى تدرب الفريق الوطني. راني نقول لك غير كلوب بكلوب ما تدربش بهذوك لي ديبلوم. بهذوك لي ديبلوم كلوب في الجيري ما تدربهاش. بهذوك الوراقي كلوب في الجيري ما تدربوش. يا ان بروفي يا نومبر دور. راني داير دي فيديو مدقق فيهم كلشي. جيتي ماجور دو برومو جاب لي انا قط يضحك. اي شيخي محمد شيخي لي كومبليس. ميم لي جون كي ايتي دون بلاطو كانوا عارفين كاع ساكتين ما كاش اللي يعلق.
ماجر وراح يتدوموندي لو نومبر داني اللي قعدت فيهم في قطر، تقولوا لا كأس الملك واش نديرو حنا خوتي؟ كاسكونا حنا اسيغي دو كأس جاسمي؟ ها سيد دا هذاك بالماضي دا كأس الخليج فيها بلدان، داكور؟ انت دير لي كأس جاسم وتجي تقول لي انايا الله يهديك اصاحبي الله يهديك. راهو خرب فيكم، ça vous a blessé et je pensais pas que tu allais moi je sais que tu as pas de diplôme. Moi je suis convaincu et je sais que tu n'as pas de diplôme parce que على بالي comment se font les diplômes. على بالي باللي ضيعت اوقات تاعك في البلاطوهات هادي بيبسي، الجزيرة، قطر، الاخر العربية كوب دو موند 2010 تاع ام بي سي. دونك وين تفوت لي ديبلوم اخويا؟ Le diplôme de Clairefontaine, c'est pas ça. Je vous ai donné une copie du brevet de Clairefontaine. ورالكم attestation تاع stage تاع conférence. Regardez mes amis. Des fois ils font des réunions, ils ramènent des anciens joueurs, des entraîneurs, etc. Ils les font une mise à jour des conférences. يجي واحد يخطب عليك وكاع ويعطوك une attestation de présence. Tu as assisté à ce stage ou là. Mais le brevet ou le diplôme, c'est autre chose. Donc, أنا خدام. En 2015, j'ai fait وقيلا 6 ولا 7 تاع bon 3 تاع les formations تاع tu vois 2-3 jours وعندي des attestations de présence pour les demi-journées, etc. حنا عندنا هنا واحد البيرمي de former que j'ai passé il y a quelques années. عندك une mise à jour chaque an. يزيدوا حاجة يعيطولك باش يبقى لا كارت بروفيسيونيل تاعك باغ اكزومبل ولا لو نيفو تاع الدبلوم تاعك يبقى لنفس المستوى. يعني الناس اللي تخرجوا باغ اكزومبل في 2015 انت متخرج اون 2003 باش الدبلوم تاعك تاع 2003 يبقى عنده نفس القيمة تاع الناس اللي تخرجوا في 2015. tu vas passer des stages et des formations et de formation ou des stages de recyclage. ماجر راح حضر فورماسيون قال شكاين هاك اتيستاسيون باللي حضرت والسلام عليكم. فيما يخص لي زاتيستاسيون اللي تمدهم لك لافاف ما تخفاش عليكم خوتي باللي الجزائر في 82 كانت جديدة في كرة القدم، جديدة بالنسبة لكأس العالم. يعني السلطات المعنية وكل شيء عطاو c'était un sacre pour nous d'arriver à se qualifier à 2 coupes du monde, etc. Donc للتدريب عطاو le statut d'international et surtout le statut تاع les gens qui ont joué la coupe du monde, ont des facilités pour obtenir des attestations. Donc c'est des attestations qui sont remises automatiquement. Après FAF et CAF c'est pas pareil. ماشي غير ماجر يلعب كاس العالم. لو ديبلوم دومترينور ما تدخلش فيه لعبت مع البايرن ولا دربت الوكرة وديت كاس الملك جاسم. فيما يخص لي ديكلاراسيون تاعو باش نقزو الديكلاراسيون تاعو ماجر ما عنده حتى ديبلوم. ماجر عنده دي زاتيستاسيون في الوقت الحاضر ما يسمحولوش باش يدرب. لو ديبلوم اللي راه يتكلم عليه تاع كليرفونتين نيكزيستو با. جو نسي با بوركوا يفي سا مي ما غاديش نقول لكم انا راه يكذب ولا راه علاش يكذب ولا هذيك. انا ماشي الهم تاعي هذا، ولكن قال لك كنت احسن مدرب في اسيا والفوت داروا الجرائد القطريه. Pour être le meilleur entraîneur en Asie, il faut que tous les pays asiatiques participent à ce vote-là. Tu ne peux pas être le meilleur joueur du monde ou بلاد décider في بلاصة le monde. Je ne sais pas si vous m'avez saisi. كأس العالم
احسن مدرب في اسيا، باسكو دي 3 تاع لي تيتر في قطر، علاه لي تيتر في البلدان الاخرين ما يسواوش. ساشون بلي نهار اللي كنت انت تدرب في قطر، لو ميور شامبيونا سيتي با لو شامبيونا قطري، مي سيتي لو شامبيونا السعودية. ومن بعد قطر دات لو فلومبو. بعد اللي دربت انت عاد بداو يجيو لي ستار يا ربح مجال، بداو يجيو لي شامبيون دو موند 98 تاع فرنسا، مشى لو بوف ومشى دو سايي، مشى باتيستوتا من عند لايس روم. بداو يمشيو حتى الان راهم يمشيو، مشى كزافي العام اللي فات ويا ريحه ويا ريحه. ولكن كي كنت ندرب انت كانوا هناك لاعبين تاع البرازيل تاع اللي عمرهم ما يروحوا لوروب، وكانوا لاعبين افارقه اللي حبوا يدوا الفلوس ولا لاعبين عرب. مي لا بلوبار دي ستار افريكان كانوا يمشيو للسعوديه، كسوا خالد بدرة ولا كانوا في السعوديه. يعني ما نطيحوش من قيمه سي ان ساكر كوميم بوغ ربح مجال، مي هذاك الساكر ما يسوى والو عند في القيمه الكرويه ما يسوى والو. Tu ne peux pas inscrire dans un CV tu inscris tes points forts, tu peux pas mettre tes points forts تلت بطولات في الوكرة، ماشي هذا هو. بور لو سي في اللي جبدو وكلشي نلقاو ولا السي في تاعي. كاين فرق بين لو سي في دان جوور اي لو سي في دان اونترينور. لو سي في دان اونترينور، لو سي في دونترينور de ربح ماجر il est très très pauvre. Comme plusieurs entraîneurs اللي داولوا على تدريب الفريق الوطني، surtout la clientèle belge qu'on a eu في les années 2000 واساج وليكانز وهذوك. alors qu'ils avaient entraîné le Bruges لوفيار من هذيك وضعيف، ما يمكنش انت تدرب الوكرة وتقول لي انا مليح. لو بيلون تاع ربح ماجر في الفريق الوطني راه بيلون نيجاتيف. راك قبل بن شيخة وبشوية. بن شيخة هو الكشفة الكبيرة كاع، بن شيخة هو الكشفة الكبيرة. ما الناس كاع اللي داولو جا داو يخسر 5-2 كونتر مانيش عارف واش، مي الناس خدمو. زوبا خدم، فرقاني خدم، سون باسيون دوزيام تور. فرقاني لي باسيون دوزيام تور اون افريك دو سود. فرقاني خدا لو فلومبو كنا بريسك غادي نطيحو وقضباه وتكاليفينا ولعبنا في لافريك دو سود اون سي كاليفي اون بيردو كونتر لو بي اورغانيزاتور اللي داك العام حتى واحد ما يديهالو. مونديلا خرج من الحبس، وكانت عندهم لا تعقلوا على موتشوي ودكتور وهذا كوليبالي كسموه دكتور كومالو، وكان عندهم مارك فيش، وكان عندهم عيطة صوالح وفي بلادهم وسيتي لا رونيسانس دو فوتبول سود افريكان اكسيتيرا. ما تديهاش. دونك لو بيلون تاعك مع الفريق الوطني ضعيف. ليموجي en 95 كاريتا في 2000 renvoyé en 2002 parce que جاو ناس اللي ما قبلوش يخدموا معاك، جاو ناس ils ont pris les rênes. sauf que الناس اللي جاو مشاو وجا حداش. وعلاش ما عيطلكش حداش؟ خاطر جاي كي تجيبو حداش في ليميسيون تاع الهداف قولوا له علاش ما عاودش عيط لي. الأحقية بتدريب الفريق الوطني في وقتنا الحالي ماشي باسكو تي الجيريا ولا ربحت كاس اوروبا ولا دربت الوكرة ولا ربحت كاس جاسم. سي لي ديبلوم، سي لي كاليفيكاسيون. et donc ton CV en tant qu'entraîneur il est presque nul. ما تقدش انت دير في CV ربحت السيزيام وربحت البي اف والناس تخدم بالدبلوم يونيفرسيتير. tu ne peux pas دير باك ودير دبلوم يونيفرسيتير وتما tu postules. alors pour moi s'il faut faire une comparaison ربح مهجر راه عنده البي او بي سي، بي اف في التدريب ما عنده حتى شيء. لا كارير دو جوار نو سير ريان باسكو
حتى واحد مرة يقول لك ما درتش كارير فوتباليستيك. Tu as eu la chance, tu as saisi ta chance, t'étais un bon joueur. وراني قايلها في بليزيور فيديو تاعي. حتى واحد ما يمكن اون كارير اونورابل اللي حتى الان حتى جزائري ما قام بها. بيرسون نا يو لا كوب دوروب. باغ كونت كاين صوالح انت ما قدرتش ديرهم وناس داروهم. انت tu as eu la chance de jouer avec Porto, donc plus de chances de jouer des compétitions européennes, plus de chances de gagner un titre. رياض محرز نفس الشيء. رياض محرز حقق حاجة عمر جزائري ما حققها. C'est être le meilleur joueur de la Premier League, gagner le championnat, gagner presque toutes les titres honorifiques personnels et par équipe. يعني مع الفريق تاعو مع الزملاء تاعو. Donc pour moi, et ça va, je pense que c'est une rime, le diplôme de Clairefontaine, de Rabah Majer, c'est une fable de La Fontaine. Jean La Fontaine, les fables. Donc on a le loup, l'agneau, on a le renard et le corbeau, et شحال من fable de La Fontaine. Et là on a Majer et Clairefontaine. سلام عليكم بزاف خوتي. للأسف لازم نسمو الأشياء بمسمياتها. سلام عليكم خوتي بزاف. Azul Flow tout le monde et à la prochaine. Salam.